مان الله آهيان. سچل سائين، پوء وري پهرين آئون ٻانهي تون سائين ري، پاتم پاند ڳچيء ڳل ڪپڙو. اي فقيرن جون ڳالهيون نه. شل درازي ڏاتار اهو سچل سرمست گوت اسان سڀني کي ڍڪي. مان چوندم ان تي تان جا ٻه پير به کڄن ها. گيت ئي اهڙو آ ته سوني تي سهاڳا. دشهرو به آ نه. اڄ اهم کي مارڻو آ. راوڻ جو مطلب ڇا؟ ڀئي راوڻ جو پتلو جلائڻو آ ڇا؟ نه. راوڻ اهنڪار جو پرتيڪ هو. رام، ڪلهه پيو ڏسان مان هيڏي سنسڪار چينل تي بڙيا سنت ني ڪهه ديا بڙيا بڙيا پروچن ڪيا ڀڳوتي سيتا بولي ڀڳوان رام سي راوڻ ڪو آپ ني مارا اور سيتا ني من مين سوچا ڪي يي ميري پرڀو هين يي ميري پتي هين ڪرونا ني ڊال گهومتي ٿي اپني پتي ڪو نام رکا ٿا اسپيشل پيار گهڻو هوس نه پوء گهوٽ جو ڀئي اڪيلي ۾ ڇڏڻ لاء گهر واري ڪو نه ڪو نالو رکندي آ سيتا رکيو هو ته ڪرونا نڌان پوء ڀلي ٻين جي سامهون جانو نه چئيس اڪيلي ۾ جان به وٺندس نه جانو چوندس سوري ها چوڻ جو پيار جون ڳالهيون آهن نه دوست ها ٻه جسم ايڪ جان اهو ڪم آهي نه ته سيتا ڪرونا نڌان چوندي هيس سيتا بولي ڪرونا نڌان راوڻ ڪو آپ ني مارا ڀڳوان رام مريادا پرشوتم بولي راوڻ ڪو هم ني نهين مارا راوڻ ڪو مين ني مارا سيتا بولي سٺيا گيو ڪيا هي ڪلهه پيو ڏسان پروچن سٺيا گيو ڪيا ڪيا هو گيا هي آپ ڪو بات تو سيم ايڪول آ نه هڪ آ نه ڳالهائڻ ته هڪ آ آپ ڪهه رهي هي راوڻ ڪو هم ني نهين مارا راوڻ ڪو مين ني مارا مين اور آپ مين فرق ڪيا بولي سيتي تو ڌيان the. شبدون ڪي اور ڌيان the ڦر هم بول رهي هين رام ڪو رام رام بولي راوڻ ڪو هم ني نهين مارا راوڻ ڪو مين ني مارا سيتا بولي سمجهي نهين بولا راوڻ ڪو مين اهم ني مارا راوڻ مرني والي وستو نهين ٿا ڪوئي ڀي ڪام ڪرتا ٿا بولتا ٿا ميري جيسا ڪوئي نهين اهم اس ڪي اهم ني اس ڪو مارا. اسان کي به اڄ راوڻ مارڻو آ. شيوا اهو ڪندو جيڪو پنهنجي نيتاگيري ڇڏي، رئيسي ڇڏي ڪري جهڪندو. ٻوهاري ڪير پائي سگهندو آ؟ اسان لاء روهڙي وارا سنت به چوندا آهن، حضور هيرو بابا پرمانند صاحب جن بابا سيوا اهو ڪندو جن من ماري مٽي ڪيو هجي. هنن من کي ماريو. اسان کي هيٺاهين رکي اچڻي آ. ان ڪري گروء به پنهنجو نالو رکايو آ غريب نواز، امير نواز نه. ڪيترو به امير ۽ گهر ڌڻي آهين، پر جڏهن سنتن ڏي اچين نه ته هيٺاهين رکي اچ، نمرتا رکي اچ، پوء تنهنجي مٿان ضرور ڪرپا ٽڪندي، اسان توهان کي سگنيچر ڪري ٿا ڏيون. ڀئيا پاڻي ڪٿي ٽڪندو آهي؟ ائين نه ها، جتي کڏو هوندو نه جمع اتي رهندو پاڻي. اسان جي هردي ۾ جڏهن غريبي هوندي، نمرتا هوندي نه ته پوء سنتن جي، لال سائين جي، سڀني جي ڪرپا تڏهن ٽڪندي. ڪرپا جو مطلب ڇا؟ ٻڌو اٿو، ٻڌندا ايندا آهيو، ڪر ته پائي نه. اسان ڪٿي ڪري پيا آهيون؟ موهه ۾، شان شهرت ۾، پئسي ۾ ڪري پيا آهيون. ڪرڻو آ ته سنتن جي چرنن تي ڪرڻو آ ته تنهنجا ست ڪل ئي پار ٿي وڃن. اچو، هي منهنجو آخري گيت.